تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 683. در این برنامه هنرمندان احمد عبادی، همایون خرم و جهانگیر ملک قسمت‌هایی را در دستگاه سه‌گاه می‌نوازند. پایان برنامهٔ شمارهٔ 683 تک‌نوازان.